بعد عرب دخيمة زاكبتو جنزب حدا قشي لعل حدا مليون جنزب أتالي لما زاقوالي نابلو مسكالنا سالمو نتركي كسدك إيه نابلو نتاكسي 10 قشي كساب تسئن غيروما أو عد عرب نهالوت اتات سرح الله سبيتي ويمدما ماداما بخارا خطوقا إلا زوسونتو وسانة بالطعمي مدنقزيو ويتتناقرك ويتوصيخ يا زانقر زيئة 10,000 خافي لنا أخم نتخيا إلهم سلام فتوات خذاتلتي انكو عب سلام مصاحو لو معلت حزلكم زمصاحو بزحات حواتي بوشتي ازازان تازيا زغابس كناني اب حانتي تفلطا قوال محبركن اب حانتي تفلطا قوال عدخن اب سدس تفالتكن امشطرا زكافلتكن استفالالي انا اشتي دققت صحفات زلاخكنالي ازازان تاغابيس كنانون ملؤ سلسمع هو قدم حجون حانت حافتي اب صحلي الى ليخاتلي بوست غيريو زنبركو زانتا مسزيات تححز كمي جرا بأجلجال دياقون مصدقاس تلالية أجلجال بيت خرستيان ممهر تباهيلو أبات نسها زلاليوا أنت عينت بدل قبل ليا كم زورد الله كمي جيرو جنزبا خمس بلعة كندي حواتان دك محبران كمي جيران يتاللا خمس اللوا تود نخيت تالل نوعلو مسأ جنا كيتفلا لي خلو نعان تالل معات أشحتا نبلعة حميمة أوبريشن كجبر دلي نحنقول حمام اللني نسو أبدي سابا خلو أما غلي حكم الله أما غلي خلو أبدي سابا يحكم الله يلو معارخ ندي حميمة يلو كبيد حمام كم زحمة كندي جنزب تلق خلو خمس نبرت نساقو مجيرانا لأخذلو بكل نجار بيت خرستيان إلى أبات نسها أن مسكلي لازل أخذت جنزب نوعلو معارخ ندي عمره خمس نبرة كل تحقي فليطة جنا مسأخيت اللي خلو نوعلو أبستفعل لي محبرات زلو أودات كم زبلت قال أمات قولي منفساويت أم منفساوي هو التنتف أنا دياقونية أجلجالية سلزي نعيس خون كم زبلت قال أمات قولي له نخندي وداتي حطت كم زنبرة خنياتو استومو ودات مستندك محبرهم بتاعم سلز زقراربو سلز أمنهم كم يجيرهم كأمنون كم زخلو سلز فلت نعوم يأمنهم بتحاد بزخالو خع بزغربنا والد كع نعن كم يجيرو يأمنن كم زلو أبستفعل لي سوشيال ميديات نسألات تخدينو كمهر كم زوعل نبوزحات أحواتي أبصح اللي إلى تنيرة بوزحات دماء فوتو نايتي ودي يبوست الكنان نيركن نجارجن نسا بوزح نجار سلة ترطرو كرستنا شميون يزاربو سلة زنبركو نايدي ناتينون سلة زفلت نهيوتي سلة سجيلة سلة فرحت فوتو بوستي جبرنايم اتم أبات نسهاون ببزح مخنيات فقادنيا سلة زينبرو ولا تندك محبراون مسؤوم تزراريبا نمنتاي فوتو قوات يزلو إيلن ندك محبرات تزاريباتن بحافشة فوتو نهيوتا الدان أبعدت نبر حفتاون سلز فلتا بحافشة بفلاي الشمكرستنانا سلز فلت مرجيتاون مخانو سلز فلتنا هيوت ناس أبس جاي كونتا سلز خانة فرحنا يو إلى بقى تجنزب تفيعيو كسيرناينا شويدنيو بقى يحلف جن حواتي مهارالو إلى لإخات اللي نيرا وزحات نمنتاي فوتو زي وصيلكن سكعلو معلتي أو كومنت أفتا فيديوهاتي خن حتى يخن نايز حفتي لو معلتي زرع هو فيديو عندنا فيديو خسرح بزجدد النجن إذا كبعد عرب تمليسة حدا نتبي حدا مليون جنزبا بمرجيتايه كأشي أقل قاليه لو مسك الحزم جنزبا وسيدم وازن لو حفتي نعا سميعة حصرت صحفات لي غنا لي إذن حواتيون فيديو خسرح استجدد كله بفلاي أبعد عرب زلنا بفلاي أب سدت زلنا معارخ ندي أمنتي بقى نتسألا نزتخدنا نأمن مسكال نزحازن أمن منفساو نجر نزصحافة نززمرة نزسابخة زخوانا بقى نتسألا نزتخدنا ودي خنقال بتعمينا نأمن كم حدا فطور زي كونس كم فتارينا نريو إذا خبللو استجددكم خنيات دمانا إذا حفتنا زيات راح زي كونسي ناي بتعمي بوزحات بفلاي أب منفساو جروب آتيخن أبوتات تلاليخن دياقونات إنا بهالتي ممهارينا بهالتي تلاليخن أبات نسها حيسكن جنزبكن ببات نسها خن تلقها أبوخن سلازت أفعلكن أديخن ولدخن حواتكن حدا نجر سلازي جورلكن نعوم آمينكن فرقي نعوم نتوم بات نسها خن نتأجمم تلقها لهم زبز حقا أغمت الليلكن ناب أكاونتهم تلقها معاتي خنزلخن زيك حد حكم علتيو مخنياتو نايزا حافتنا أبزا فيديو مسمع خن بعلو أنا نبات نسهاي بشمكم مريت جزء اللي جزء اللي إلى يومية
كمزي لما خيريوم اندزي جنزب لي خلهم يلكن زحاتت كنانا يركن يخن كلاتهم ديوم حاد يلكن وزحاتت كنانا يركن يخن كلا خمزي خبلكن يكل جن معرخ ندو قبل على سب امنس اي تحدرا حجون ገንዘብ አባት ንስሐ ሒዘ ዲያቆን እዩ አገልጋሊ ቤት ክርስቲያን እዩ ዝመነነ እዩ ኢልከን ገንዘብ ናብ አካውንቶም ዘእተኸን መሬት ግዝአለይ ገዛ ግዝአለይ ኢልከን ወይ ዝገዝኡልከን ወይ ከስርሐልኪ ኢሎም ዝሽውድኽን ዘለው ወለድኽን ዘይተሓወስሉ ሓውክን ሓፍትኽን ዘይፈልጦ ስራሕ ትሰርሓ ከምዛ ሓፍትና ኣብ መወዳእታ ናብ ክትወፅኡ ዘይትኽእላ ከቢድ ጣዕሳን ከቢድ ሕማምን ስቃይን ከይትኣትዋ እዚ ሓፍትና ሕጂ ኣብ ዓዲ ዓረብ ነይራ ሓደ ነጥብ ዝኣክል ገንዘብ እንድሕር ሃልይዋ ኣነ ዝገረመኒ ንምንታይ ስራሕ ከፊታ ታዝንኣሰት ስራሕ ኣይኮነን ሓደ ነጥብሲ ክንዲ ረብዐን ገንዘብ እንድሕር ሃልየንኣ ሽንቲ ቤት ሓፂባ ገጽ ሰብ ሪኣ ብዙሕ መከራ ሓሊፋ ስደት ተሰዲታ ዓዳ ተመሊሳ ሓደ ነጥብ እንድሕር ሃልይዋ እግዚአብሔር ኣምላኽ ባረኸለይላ ምስ ወለዳ ኣብ ዓዳ ኮይና ብዓቕማ ወላ 5-10 እናጠራቐበት ከም ሰባ ዘይምነበረትለን ናብ ካልእ ናብ ዝሐሸ ስደት ምኻድ ዝሓሰበትሉ ናይ ባዕላ ምኽንያት ይህልዋ ብርግጽ ነገር ግን ከምኡ እንድሕር ሓሲባ እውን ብሕጋዊ ሰብ ኣማኺራ ፈላጣት ኣማኺራ ሓዋ ሓፍታ ወለዳ ኣማኺራ እምበር በይንኻ እንድሕር ኮይንካሲ በይንኻ ኢኻ ዋላ ትኸጥቅዕልካ ዝኽእል ሰብ እኮ ምስ ሰብካ እንትኸይድካዮ ንኹላትካ ከጥቅዕካ ይኽእልን ይፈልጥ እዩ በይንኻ እንትኮይንካ ይኽሽውደካ ዝኽእል ስለዚ ሲ ኣነ ብጣዕሚ ዝገረመኒ ክንድኡ ዝኣክል ገንዘብ ተንከራቲታ ተሰዲታ እንድሕር ኣኪባ ከመይ ጌራ ሓደ መስቀል ዝሓዙ ሰብኣይሲ ደላሉ ክኾኑ ይኽእሉ እዮም ወረቐት ክውድኡ ይኽእሉ እዮም ኢላ ኣሚና ናብኦም ከይዳ እንድዒ ብጣዕሚ ይገሪሙኒ እቲ ምኽንያት ድማ ስደት ካብ ንወፅእ ብፍላይ በቃ ኣመንቲ ፍልይ ዝበለ ግርህነት እምነት ኣብ ልዕሊ ሰባት ከም ንሕድር ኣነ ተረዲአ ካብ ዝሓፍተይ ዘረጋገፅክዎ ነገር እውን ንሱ እዩ ስለዚ ኣሕዋተይ ክብለክን ዝደሊ ከምዚ ንሪኦ ዘለና ማሕበር መንፈሳዊ ማሕበር እንታይ ዓይነት ትምህርቲ ክንትመሃራ ምክንያቱ ኣነ ንባዕለይ ንክንደይ ዓመት ኣብ መንፈሳዊ ግሩፕ ነይረየ ኣብ መንፈሳዊ ግሩፕ ምእሳወይ ምንባረይ ብጣዕሚ ደስተኛ እየ ብዙሕ ነገር እውን ከሲበልየ ትክክለኛ ህይወት ኣብ መንፈሳዊ ግሩፕ ኣብ መንፈሳዊ ማሕበር ተኣቱ ከለኻ ሃይማኖትካ ትፈልጥ ዝተረጋጋእኻ ካብ ስምዒት ዝወፃኻ ብስምዒት ዘይኮነ ብርድኢት ክትጓዓዝ ከም ዘለካ ኣብ ንእስነትካ ብኸመይ ክትመርሓ ከም ዘለካ ብሓፈሻስ ብጣዕሚ ብዙሕ ነገር ከሲበልየ ኣነ ንባዕለይ ዋላ እኳ ኣነ ዓለማዊት ይኹን ብሃይማኖተይ መንፈሳዊ ሂወተይ ሸነፍ ይኹን ዓለማዊ ነገር የሸንፈኒ ዋላ እኳ ከምቲ ዝበልክዎ ኣብ ዝሓለፈ ካብቲ ግሩፕ ምክንያት ይውፃእ ነገር ግን ብዙሕ ነገር ተዓዚበልየ ሓደ ኣምሰሉታት ኣቦታት ተዓዚበሉ ኣምሰሉታት መንፈሳውያን ተዓዚበሉ ምክንያቱ ናትና ጦርነትና ምስተኣወጀ ኩሎም ገሊኦም ኣብ ደረቶም ኢዶም ለጢፎም ኣብይ ኣሕመድ ክሐጉሶ ዝኽእል ናትና ቅትለትን ናትና ፅንተትን ኣብ ማእገሮም ኢዶም ገይሮም መስቀል ሒዞም ኣብ መንጎ መከላኸልያታት ኮይኖም ደገፍቲ ኩናት ኢና ክብሉ ምስ ረኣኽዎም ማዕረ ክንደይ ኣምሰሉታት ምዃኖም ብዙሓት ነፀላ ዝተኸደኑ ዝጠምጠሙ መስቀል ዝሓዙ መምሰልታት ተረዲእና ኢና ካብቲ ግሩፕ እውን ወፂና ኢና ማለት እዩ ብሓፈሻ ግን ክብለክን ዝደሊ እንታይ ዓይነት መምሃሪ ክንትኽተላ ናብ ምንታይ ዓይነት መምሃሪ ኽን ገንዘብ ክንትሰዳሉ ምሽጥር ክንተዕልልኡ ዘለኽን ክርስትና ሽም ክንትዛረብኡ ክርስትና ሽም ካብ ምዝራብ ቀሊል ኣይኮነን ክርስትና ሽም ክንትዛረባ ናይ ዓሌተ ዘመድክን ናይ ወለድኽን ናይ ኣሕዋትክን ክርስትና ሽሞም ትዛረባ ብዙሕ ምሽጥር ናይ ገዛኽን ትዛረባ ብጣዕሚ ከቢድ ነገር እዩ ኣብዚ ሕጂ ሰዓት ስለዚ ኣይትሸወዳ እንታይ ዓይነት መምሃሪ ክንትኽተላ ንባዕሉ ኣብ ፌስቡካት ኣብ ዝተፈላለዩ ሶሻል ሚድያታት ንሪኦም ዘለና ናይ ባዕሎም ሃይማኖት ዝፈጥሩ ከም ገለ ኢልካ ጌጋ እዩ እንተይልካየ ንባዕሉ መፅአን የንፀርፈኻ ክንድኡ ትሓሊቐን ስለዚ ብጣዕሚ ብዝሕዝን ብዙሕ ሰብ ብዙሓት ብፍላይ ደቂ ኣንስትዮ ኣሕዋተይ ነፀላ ዝተኸደነ ሽም ፈጣሪ ሽም ኣማልኽቲ ዘዘልዓለ ንባዕሉ ሓቀኛ ዝመስለክን ብዙሓት ፀድፋ ዘለኽን ብዙሓት ይኽን ስለዚ ኣሕዋትክንን ወለድኽንን ዘለውሉ ገንዘብ ጌርክን እንተስ መሬት ክገዝኡልክን ድዮም እንተስ ገንዘብክን ተቐምጣ ድዩ ሰብ ክነማኽራሉ ብስምዒት ዘይኮነ ጻድቕ እናተፃወተ ክላገፀልክን ዘይኮነ በቃ ሂወትክን ገንዘብክን ኩሉስ ብጥበብ ምርሑ እስካዕ ሕጂ ገንዘብክን ተቐምጣ መሬት ግዝአለይ ገዛ ግዝአለይ ዝበልክንኦም ተታሊልክን ኣሚንክንኦም ዘለኽን እውን ብርግፅ ጥዑያት ክህልው ይኽእሉ እዮም ኩሎም ሓደ ይኮኑን ስለዚ ናብ ወለድኽን ቀሰቢልክን ክትቀይርኡ ድዩ እቲ ጀሚርክንኡ ዘለኽን ክተቋርፁ ድዩ ብሓፈሻስ
انت عينت ركب كهلوكن كم زلوا مستموبخن مستم أبات نسها مستدياقون يلكن حيسكن وتمخروا زلخن حاوكن أفكاري خاون يبلعكا مسكال زحازون يبلعكا زغرب كاي زامن كاي ون يخحدكا بحافة شاقن كلنا رأخا الناس سمعها تتريون تسمعون زلخا أبطق مخاوعيلكا بقى بتباب هيوت كان جنزب كان سي كل بتباب كتمارحا خم زلكا يخن كترد أزلكن خافتن ريو خافتن السمع سي أبطق مخنوع لي زلنا إذا لو معلت حزيا زمز أخو فيديو قال حواتي كنت أمال لخم زخون كنت أسفاسل أزقوركيه لو معلت سنبرت ناس أنحيت زي آيات مثل أبقى تسالي فيديو خسك عن الرخاب سسنين عهم باي باي